اسان جي محترم سيد سلمان گيلاني صاحب کي سنڌ جي روايتي سوکڙي اجرڪ اوڍائي رهيا آهن. ۽ رفيق رند صاحب سائين سيد سلمان گيلاني صاحب کي سنڌ جي روايتي سوکڙي اجرڪ اوڍائيندا. ان کان پوء حافظ عبدالرحمان چانڊيو صاحب سائين سيد سلمان گيلاني صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ اوڍائيندا. حافظ حسن رند محترم سيد سلمان گيلاني صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ اوڍائيندا. محترم رجب قاري رجب باريجو سيد سلمان گيلاني صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ پهرائي رهيا آهن. محترم سڪندر صاحب سيد سلمان گيلاني صاحب کي سنڌي اجرڪ ڪلهن ۾ اوڍائي رهيا آهن. محترم عباس شيخ ننڍڙو عباس شيخ هن سنڌ جي اجرڪ سان پيار محترم سيد سلمان گيلاني جي ڪلهن ۾. اجرڪن جي برسات آيل مهمانن تي. محترم عادل شيخ ننڍڙو عادل شيخ محترم سيد سلمان گيلاني کي سنڌ جي سوکڙي اجرڪ اوڍائيندي. محترم حافظ محمد اعظم جهانگيري صاحب اسان جي آيل مهمان هن محفل جي مور سيد سلمان گيلاني صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ اوڍائيندي. محترم ربنواز صاحب سنڌ جي سوکڙي اجرڪ اوڍائيندا سيد سلمان گيلاني صاحب کي. محترم الحاج امداد الله ڦلپوٽو صاحب. حافظ محمد حسن رند صاحب الحاج امداد الله ڦلپوٽو صاحب کي سنڌ جي ثقافتي سوکڙي اجرڪ. محترم عبدالرحمان چانڊيو صاحب اجرڪ اوڍائيندا الحاج امداد الله ڦلپوٽو صاحب کي شيخ عبدالله صاحب جي ٽيم. محترم عبدالمالڪ جوڻيجو صاحب. مولانا عبدالمالڪ جوڻيجو صاحب اجرڪ اوڍائيندا سيد سائين الحاج امداد الله ڦلپوٽو صاحب کي ماشاءالله. محترم ربنواز صاحب الحاج امداد الله ڦلپوٽو صاحب کي اجرڪ اوڍائيندا. هي سنڌ جي ثقافت سان محبت ۽ شيخ عبدالله جي وسعت ظرفي. محترم مولانا حبيب الله خاصخيلي صاحب الحاج امداد الله ڦلپوٽو صاحب کي اجرڪ اوڍائيندا. محترم حافظ ابوبڪر مدني صاحب کي. حافظ عبدالرحمان چانڊيو صاحب سنڌ جي سوکڙي اجرڪ اوڍائيندي. محترم سڪندر صاحب حافظ ابوبڪر صاحب کي اجرڪ پارائي رهيا آهن. حافظ حسن رند صاحب محمد حسن رند صاحب اجرڪ پرائيندي آيل مهمان محترم حافظ ابوبڪر مدني صاحب کي. محترم عباس شيخ محمد عباس شيخ محترم حافظ ابوبڪر مدني صاحب کي سنڌ جي سوکڙي اجرڪ اوڍائيندي. محترم عادل شيخ صاحب اجرڪ اوڍائيندا محترم ابوبڪر مدني صاحب کي. مولانا حسين احمد عباسي صاحب اجرڪ اوڍائيندا محترم حافظ ابوبڪر مدني صاحب کي.